او اسحاق ماوشانی اجگیں دل، مہر و دوستی ءِ دائمی جاہیں۔ نی مئے دیمتر ءِ شاعر حنیف گلزار، حنیف گلزار۔ السلام علیکم رحمت اللہ وبرکاتہ۔ یک دستونکے، شعر دیریں ما نبشتہ نہ کتا، شعر دیریں ما نبشتہ نہ کتا، اچ وتا تار ءَ چہ گستا نہ کتا۔ رپک و رابنداں نزاناں تیابے، رپک و رابنداں نزاناں تیابے، داں منا یاتیں من دریا نہ کتا۔ اندرا استیں وت ہدائے منی، اندرا استیں وت ہدائے منی، سنگ بت من اصل سجدہ نہ کتا۔ وانگی انت پہ من چاگرد منی، وانگی انت پہ من چاگرد منی، من اصل جند وتی تانا نہ کتا۔ چنچو اشکام گپت منی ارواہ، چنچو اشکام گپت منی ارواہ، ساہگا ہچ منا آشا نہ کتا۔ من ترا چون بلیکاں ساہ ءِ بدل، تو منی ہاترا دعوا نہ کتا۔ منت واراں۔